من سطوة السلاح إلى سطوة المال، من أسرار القلوب إلى أسرار البيوت، حكايات يرويها نجوم الدراما. واحة الغروب. النبش في الماضي ما منوش رجا. الحساب يجمع. شغل مش عيب، عمره ما يقل مننا. لأعلى سعر. وحكايات يرويها نجوم الكوميديا. رمانة. زي طابور اكسجين، يلا دفعوا. في اللا لا لاند. ايه؟ وتستوب يعني نقطة من أول السطر. طماشة. لكم فضحتونا قدام اليران. شعبية الكرتون. make up منو يا كابكوب الانستغرام. فات الفوت. على قد الحال. انت طلعت مال مقصة. تابعونا في رمضان.